التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجہ القائم علیہ السلام۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ رحمان اللہ، صف ماتم مظلوم کربلا وچھایا، پاک دربار اچ منظور فرما۔ او عبادت قبول نہیں ہوندی جیندے بعد دعا نہ منگی جائے۔ اس گھر دے، اس خاندان دے جتنے مرحومین ہن، درجات بلند فرما۔ بانیان مجلس دے گھراں وچوں کوئی دکھ، تکلیف، پریشانی ہے تاں دور فرما۔ شیعہ، سنی، ماتمی نے کسی قسم دا حصہ لیا ہے تے رزق اچ مزید اضافہ فرما۔ آمین۔ بلند آواز نال آکھسو، سارے وارث حقیقی امام زمانہ پاک دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، بلند آواز نال نعرہ حیدری۔ بلند صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ تکلیف کرو، دو دو کرو۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ہووے دکھ تکلیف جو دھیاں کوں، ݙیندا ماء پیو آݨ دلاسے۔ پیو نہ ہووے توڑے ویر ہووے نا، تاں وی وقت ہویندا ہے۔ بھلا ہووی جی، پھر آکھدے نا، 18 بھراواں دی بھیݨ تے جنگلاں چ رل کے مر۔ بھلا ہووی، پھر عرض کر دینا، ہووے دکھ تکلیف جو دھیاں کوں، ݙیندا ماء پیو آݨ دلاسے۔ پیو نہ ہووے توڑے ویر ہووے نا، تاں وی وقت ہویندا ہے پاس۔ روندے کیوں آ دھی علی دی آکھے ویلے رہیے وے دھیا آسے پاسے، اس آس تے رہی متاں آندا ہووے او کہیں پاسے او ویر ابا۔ مرحبا، مرحبا۔ پتراں دی زندگی ہوئی، کیݙی سوہݨی ہائے کیتی۔ میری نوکری ہے۔ ہک ویݨ ہور سݨا تے ونڄ۔ چاچا خضر حسین، بزرگاں دا مصلیاں تے لکھیا ہویا۔ ہک ویݨ ہور سݨا ݙیواں، اوندی وی نبھ ویندی اے جیندی زر دولت نہ ہووے۔ اوندی وی نبھ ویندی ہے جیندا وطن تے گھر نہ۔ ہائے کریسو، روندے کیوں آ اس بھیݨ دی نہیں نبھدی، جئیں بھیݨ دا ویر نہ ہووے۔ 18 بھراواں دی بھیݨ ہے عالیہ، ودی ہک دے۔ سبحان اللہ، سبحان اللہ، ایݙی مقبول روحانیت آلی مجلس۔ لفظ تاں ہک ہی کافی، 18 بھراواں دی بھیݨ تے جنگلاں چ رل کے مر ڳئی۔ رووݨ نہ آوے، ہائے ضرور کرے۔ 18 بھراواں دی بھیݨ چار دفعہ گھر توں ٻاہر آئی ہے۔ اے جیڑھی ہائے کریندے ہو، شیعہ ہے، سنی ہے، اس ہائے نوں عام نہ سمجھیں، اس ہائے دا پتہ تینوں قبر اچ لڳسی۔ ذمہ داری نال پیا آہداں، پیر فدا شاہ جی، علماء لکھدن، جداں مومن مردا ہے، سب توں پہلے نبیاں دا سلطان آ کے آہدا، مبارک ہووی، میں محمد تیری شفاعت واسطے۔ اے توں بعد میرا مرشد علی آ کے آہدا ہے، مومن مبارک ہووی، میں علی وی تیری شفاعت واسطے آ ڳیا۔ استاد العلماء آقا دربندی کتاب اسرار الشہادت وچ لکھدن، جے دوویں سڄے پاسے ویہدن، کاݨ ہے؟ حسین دی ماں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ہک ہتھ پاسے تے روندی آندی ہے۔ علی آہدن، دھی محمد دی، دو جو آ ڳئے سے، ایدی شفاعت واسطے کیوں آئے ہو؟ تے میری سیݨ آہدی ہے، یا علی، اس مومن دے میرے تے وݙے احسان۔ اے مٹیاں تے ٻہہ کے میرے غریب حسین نوں رنے۔ اور یاد رکھائے، ہر مجلس اچ آہدا رہناں، اے رووݨا، کافی تعداد اچ اہل سنت بھائی آئے ٻیٹھن، کسی دا کوئی کمال نہیں۔ رووݨا، رواوݨا، نہ پڑھݨ والے دا کمال، نہ تساں شیعہ سنی دا کمال۔ اے وعدے نے کریم اللہ دے، بھری کائنات اچ پورے ہوندے نظر پئے۔ سارا گھر لٹا چھوڑیس۔ حیدری بھائی، جھولیاں والے پتر ہی نس بچائے۔ انجے پڑھاں کریم اللہ، بسم اللہ، کریم اللہ کیݙا سوہݨا ادھار لہائے۔ کوئی تے مظلوم دے چہلم دا زوار ہی ٻیٹھا ہوسی۔ گواہی ݙے سڳدا ہے جو 7 کروڑ توں زیادہ تعداد مظلوم دے چہلم تے۔ اے تھوڑی جئی تعداد نہیں۔ حاجی صاحبان، حج دے دوران تعداد ہوندی ہے 40 یا 45 لکھ، ساری سعودیہ حکومت پریشان ہو ویندی ہے۔ 7 کروڑ۔ علامہ شہنشاہ نقوی پئے پڑھدے ہن، ہک انگریزاں دا وفد ہے مظلوم دے چہلم تے، کربلائی صاحب۔ تے لوگاں سوال کیتے نا، تساں مسلمان ہو نا شیعہ ہو، اے تساں مظلوم دے چہلم تے کے کرݨ آئے ہو؟ انگریز رو کے آہدن، اسی او میزبان ویکھݨ آئے ہاں جیندا 7 کروڑ مہمان۔ مینوں ممبر دی قسم ہے، بھاویں 7 کروڑ تعداد آئی، 80 میل اچ دسترخوان، کوئی زوار شکایت نہیں نہ کر سڳدا۔ پاݨی نہیں ملیا، کھاݨا نہیں ملیا، رہائش نہیں ملی۔ اے وعدے نے کریم اللہ دے۔ ہک وعدہ سامݨے پورا ہوندا نظر پیا آندا۔ انہاں دیاں کھیݙݨ دیاں رتیں، بچیاں روندا ویکھ کے، میرا حسین، انہاں تیرا گھر مٹاوݨ دی کوشش کیتی ہے۔ میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات اچ ݙو ہی گھر ہوسن۔ کیڑھے کیڑھے؟ میں اللہ دا گھر، تیں حسین دا گھر۔ انہاں تیرا نام مٹاوݨ دی کوشش کیتی ہے۔ میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات اچ میں اللہ دے بعد سب توں زیادہ ذکر تیں حسین دا ہوسی۔ وعدے پورے ہوئن یا کوئی نہ، انہاں تیرا پاݨی بند کیتا ہے۔ میں اللہ وعدہ پیا کرینا، نہ میں اللہ دے ناں دی سبیل ہوسی، نہ کہیں نبی دے ناں دی سبیل ہوسی۔ سبیل ہوسی تاں فقط سبیل حسین ہوسی۔ اے بچیاں روندا ویکھ کے آخری وعدہ یاد پیا آندا، انہاں تیری لاش تے تیریاں سکیاں بھیݨاں نوں رووݨ نہیں ݙتا۔ میرا حسین، میں اللہ وعدہ پیا کرینا، ایہو جئی قوم پیدا کریساں، بچے تیریاں بچیاں نوں روسن، جوان تیریاں جواناں نوں روسن، ٻڈھڑے تیریاں ٻڈھڑیاں نوں روسن۔ وعدے پورے ہوئن یا کوئی نہ؟ تے ہر مجلس اچ بھائی عنایت حسین، بزرگاں دا ہک جملہ میں ضرور پڑھدا، کربلائی صاحب۔ میرے بابا مرحوم مورخ آل محمد فرمیندے رہندے ہن، مسلمان پچھے تاں ہا، شیعہ کے بݨ ڳئے نے؟ اے ہر روز مجلس دھیاں بھیݨاں نال لا کے ڳلیاں بازاراں اچ روندے ہو، یکم محرم کوں لے کے 8 ربیع الاول تک پورا سال روندے ہو، پچھیں تاں ہا، اساں ݙس ڳیا کیوں روندے ودے ہاں؟ لکھاں کروڑاں ارباں خرچہ کسی دا دل دکھاوݨ واسطے نہیں کیتا ویندا۔ تے شریف دھیاں اتھے لے ویندن جتھوں نبھدے نہ ہوون۔ اے کیوں روندے ودے ہاں؟ توں جہنم توں بچ ونڄے۔ بابر فرمیندے رہندے ہن، دلاں تے آ ڳئے پردہ، ڳل وکھری ہے۔ مسلمان حق ڈھونڈݨ واسطے نہ مناظریاں دی ضرورت ہے، نہ جھڳڑیاں دی ضرورت ہے، فقط ہک جملہ ہی کافی ہے۔ کدی گھر ٻہہ کے سوچیے، جنازہ محمد دا ہووے، بندے ست ہوون۔ نہیں توجہ فرمائی۔ ڳل سوچݨ والی ہے نا، وسدا مدینہ ہووے، لکھاں دی تعداد، نبیاں دے سلطان دا جنازہ، بندے ست، جنازہ محمد دی دھی زہرا دا ہووے، بندے نو ہوون۔ جس اڄے وی ہائے نہیں کیتی، جنازہ حسن دا ہووے، کفن دو ہوون۔ وت جوانیاں ماݨے، جنازے اچ تیر ہوون۔ وت جنازہ قبرستان اچوں گھر ول آوے۔ تے حد مک ڳئی، سکیاں بھیݨاں جنازے چوں تیر چھکن۔ تے توں آہدیں اسی وی مندے ہاں۔ جی بسم اللہ۔ بسم اللہ کراں۔ ملکی عزادار ہن، چاچا خضر بکھل، کبیر آلا، خانیوال توں ہن۔ انہاں ہک جملہ آکھیا، میں ترجمانی چ آکھ ݙینا، جنازہ حسن دا ہووے، کفن دو ہوون، تے توں آہدیں اسی وی مندے ہاں، کیویں مندیں؟ 10 محرم والے ݙیہاڑے توں اپݨیاں دیاں قبراں تے مٹیاں سٹیں تے 10 محرم والے ݙیہاڑے جنازہ حسین دا ہووے، چاوݨ والا کوئی نہ ہووے تے پڑھݨ والا ہی کوئی نہ ہووے۔ پہلا جنازہ ہے کربلا دی گرم ریت آئی، جنہاں ہتھ تے پیر بݨاوݨے آئے، مسلماناں انہاں دے ہتھ پھسے گردن۔ مرحبا، مرحبا، جنازہ حسین دا ہووے، چاوݨ والا کوئی نہ ہووے۔ تے جیندا کفن کوئی نہ، اڄ کفن ݙیندا پیا ہے۔ ایہا تاں معجزہ ہے، جیندا کفن کوئی نہ، اڄ کفن ݙیندا پیا ہے۔ تے جیندی چادر کوئی نہ ہئی، انتظار ختم، چار دفعہ گھر توں ٻاہر آئی ہے۔ ہائے کریسو ماتمی، ترے دفعہ آئی ہے، جیندیاں ولی ہے۔ چوتھی دفعہ آئی ہے، ایہو جیہا اجر رسالت ݙتا مسلماناں۔ جیندیاں نہیں ولی عون و محمد دی زخمی ماں۔ کݙاں کݙاں گھر توں ٻاہر آئی ہے؟ پہلی دفعہ جݙاں 3 جمادی الثانی۔ ہائے کریسو ماتمی، وصیت دے مطابق ادھ رات دے ویلے محمد دی زخمی دھی دا جنازہ چویجے۔ علامہ حسین بخش جاڑا لکھدن، جݙاں 17ویں قدم تے جنازہ ڳئے، علی آہدن، فضہ، جنازے دے تلے رووݨ والی ٻچی کون ہے؟ ہائے، فضہ آہدی ہے، یا علی، تیری دھی زینب روندی ودی۔ علی آہدن، وت رکھ چھوڑو جنازہ، برداشت نہیں کر سڳدا۔ میرا جیندے میری دھی دے قدم گھر توں ٻاہر آوے۔ او شیعو سنیو، تہاݙی طرفوں، اپݨی طرفوں آکھ نہ چھوڑاں، یا علی، ادھ رات دا ویلا ہے، تیرے جیہا بابا علی نال، حسن تے حسین جیہے بھرا نال، جنازہ اوندی ماں دا۔ تسی آہدے ہو میری غیرت برداشت نہیں کریندی، اس ویلے ہوویں آ جݙاں شام دا بازار آ۔ آہدے ہن پتھر مارو باغی دیاں بھیݨاں، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں تاں سمجھیا تھکے ٻیٹھے ہوسو، ݙوئی دفعہ جی نوکراں، آہدے ہن پتھر مارو۔ پھر فدا حسین شاہ جی ݙوئی دفعہ گھر توں ٻاہر کݙاں آئی ہے؟ بابے علی دی شاہی ویکھݨ۔ جݙاں کوفہ بابے علی دی شاہی ویݨ دے قریب آ ڳیا، استقبال سݨاواں۔ اے محمل دی مہار میرے مرشد علی آپ نپی ہوئی ہے۔ جݙاں صابر آ روندا ودا ہے، ٹردا ودا ہے تے آہدا ودا ہے، عالیہ ٻچڑا، آئے کوفہ دا صدر بازار۔ ہائے کریسو وے سارے، آئے مرحبا، مرحبا۔ عالیہ ٻچڑا، اے کوفہ دا فلاں چوک ہے، اے فلاں محلہ ہے۔ میری سیݨ آہدی ہے، بابا علی، اے ڳلاں توں پتر نوں ݙسیندی؟ میں تاں تیری شرم والی دھی ہاں۔ علی آہدے، نہ آپ رو نہ مینوں رو، اڄ آئی ہیں شہزادی بݨ کے تے کل آسیں صدقے۔ تیسری دفعہ گھر توں ٻاہر آئی ہے، جݙاں نانے دے دین تے اوکھی بݨی ہے۔ انتظار ختم۔ تیرے امام اعلان کیتا ہے جو وطن چھوڑݨ نال نانے دا دین بچدا ہے۔ میرے نال کون کون جلسو؟ آہدی ہور کوئی ٹری نہ ٹری، بھیݨ برقع پائی کھڑی۔ کربلا بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، نسل مک ڳئی میری سیݨ دی۔ مسلماناں دے ݙتے ہوئے زیور پا کے، نوری محملاں تے سوار ہو کے، کوفہ تے شام دے بازار گزر کے، شام فتح کر کے، اوکھے یا سوکھے جیندیاں ولی۔ جݙاں ہائے کریسو ویݨ شروع کریے، جݙاں چوتھی دفعہ گھر توں ٻاہر آئی ہے، جیندیاں نہیں ولی عون محمد دی زخمی ماں۔ سمجھ ڳئے ہو میں کتنا قریب آ ڳیا۔ گھراں دے وارث ٻیٹھو، اللہ نہ کرے کہیں بھیݨ دا بھرا مر ونڄے۔ شیعہ سنی جتنا عرصہ وی گزر ونڄے، او بھیݨ کے کریندی ہے؟ بھرا دیاں نشانیاں سنبھال کے رکھے۔ کیڑھیاں نشانیاں؟ کوئی گھڑی لبھ ونڄے، کوئی رومال لبھ ونڄے۔ سمجھ ڳئے ہو نا کتنا قریب آ ڳیا؟ علی دی دھی آہدی، اماں فضہ، ونڄ ویکھ او درخت موجود ہے جس درخت دے نال میرے بھرا دے سر والی سانگ کھڑی کیتی ہئی۔ فضہ واپس آ کے آہدی، علی دی دھی اجڑ ڳئی ہے، بھرا دا زندہ معجزہ ویکھ، ہر پتے چوں تازہ خون پیا وہندے، سفید رنگ دے پکھی ہن، پر مس کریندن، تڑپ تڑپ کے مر ویندن، سخت پڑھنا نہیں، لکا وی نہ سڳدا۔ سنی بھراواں نوں پتہ تاں لڳسی، نال وہندا پیا ہا پاݨی دا چشمہ۔ درخت نوں ہاں نال لا کے آہدی، اکبر دا بابا، پکھی مردے ویندن تے بھیݨ اڄاں جیندی۔ بابا جی ایہو ویݨ کیتا، ہک مسلمان اجر رسالت دی گٹھڑی علی دی دھی دے سر تے رکھی۔ ایݙی بھاری گڈھڑی آئی، معاف کریسو، پاݨی دا رنگ سرخ ہو ڳیا۔ فضہ ہکل مار کے آہدی، سجاد، شام دی سنگتݨ مر ڳئی۔ الحمدللہ، سوہݨی مکاݨ، مشکل ترین دعا جھولی چ رکھ ٻاہسو۔ گھراں دے وارث ٻیٹھے ہو، کوئی وی دھی امیر دی ہووے، غریب دی ہووے، بابا پوری زندگی اچ دھیاں پیکیاں کول کوئی شے منگن نہ منگن، دو موقعیاں تے دو چیزاں ضرور منگدیاں۔ عید آوے دھی عید منگدی، موت آوے دھی کفن منگدی ہے۔ کہ غربت سݨاواں علی دیاں دھیاں دی، عید آئی بابا ماریا ڳیا، موت آئی کفن دی واری آئی، پیکا رہیا ای کوئی نہ۔ جے ہک ہتھ نال ماتم دا پرزہ ہووے تاں ویݨ پیا پڑھدا، او کہیں ملک تے کوئی مستور مرے نہ ڄاݨدے، کل شرفاء ݙتی ویندی ہے۔ سب توں پہلے اوندے پیکیاں کوں اطلاع، موئے ام المصائب اوندے ہتھ چم کے ودا آہدا ہے، سوگ دا شاہ، تیری موت دی کتھ کتھ خبر ݙیواں، تیرے پیکے نئیں ہک جا۔ شیعو سنیو، باقر دا بابا کربلا والے پاسے منہ کر کے آہدا کھڑے، بابا جے تہانوں بچایا ہے، او شام دے ٻاہر مر ڳئی ہے۔ ہائے دی صدا آوے، جݙاں آکھیا جے تہانوں بچایا ہے، او شام دے ٻاہر مر ڳئی ہے۔ وطن آلا قبر حسین ول ڳئی ہے تے آواز پئی آندی ہے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلائیں، میرے نانے دی تصویر ماں مر ڳئی ہے۔ وچ صفراں دے لیلیٰ دا ٻدھا، لہو گھراں کھڑا ہکلاں۔ رووݨ تے جڑ ڳئے ہو، میں تاں ممبر چھڑیندا پیا ہے۔ بابا اجازت ہووے، ݙساواں کیویں سݙ ماریا۔ کربلا آلے پاسے منہ کر کے آہدا کھڑا ہے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے، میݙا اکبر ویرن آوے ہا، تیرے پالݨ والی مر ڳئی ہے، ایندا میت، یا حسین۔ ایݙی سوہݨی مکاݨ، ہر چہرے تے میری نگاہ ہے۔ ویݨ بعد اچ پڑھساں، گھراں دے وارث ٻیٹھے ہو، ہک ڳل دی گواہی ݙیسو۔ سارے شیعہ سنی، کوئی گھر ایسا نہیں جس گھر نوں موت نہ روایا ہووے۔ اچھا، تیرے مزاجاں دا ویݨ پڑھداں۔ جݙاں گھراں چوں جنازے چویجݨ لڳدن، بندے جنازیاں تے ڳلاں کریندن، کیڑھیاں ڳلاں آہدن؟ اکھاں کھول بھرا ملݨ آئے نی، اکھاں کھول بھیݨاں ملݨ آئے۔ نیاز حسین سر چاویں تے ݙیکھ میرے بابے باقر دا بابا ماں دے سامݨے ہتھ ٻنھ کے آہدا کھڑا ہے، رہی رلدی وچ بازاراں دے، میں تیری ملت کریندا ہاں۔ دور بھراواں پتراں توں پیا جنگل وچ دفنیندا ہاں، اڄ پیکے وسدے۔ پیر فدا شاہ جی اجازت ہووے، ہک بزرگاں دا مصلے تے لکھیا ہویا ویݨ سݨا چھوڑاں۔ نور دیاں الماریاں لتھیاں، بسم اللہ۔ پہلے آواز آئی، میں محمد ہاں، میں زہرا ہاں۔ جݙاں آواز آئی، اکھاں کھول، تیرا بابا علی ہاں۔ میت تڑپ کے میری سائیں دا اس ویلے جݙاں علی آہدے کھڑے، عالیہ ٻچڑا، ہکی ڳل دا جواب ݙے، او تیرے غازی ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھیا سایہ نہیں، میں ساری زندگی سکدا رہاں، تیں میرے نال الایا نہیں، کیویں ٻولیں لال۔ انج نہیں بابا، جیویں تہاݙا رووݨ دا معیار ہے۔ سجاد آہدن، اکھاں کھول، نانا ملݨ آئے، ماں ملݨ آئے، بابا ملݨ آئے۔ ادا گل اکھاں کھول، قطار بھراواں دی ملݨ، بھراواں دا نام آئے، آہدے سارے تاں آئے کھڑن، او کیوں نہیں آئے؟ سݨ موت میݙی وو ماں ام البنین، نانا لال فخر کیتس۔ بر محمد و آل محمد صلوات۔ علی ولی اللہ کہنے والو، میری دعا ہے کہ تمہیں سرکار حجت دوراں کی زیارت نصیب ہو۔ اب آپ کے سامنے پہلے بھی تعارف کرا چکا ہوں، سرائیکی زبان کی شاعری کے گوہر عمیق، گدائے درے آلے کسا، حماد آل اطہار، سخنور اہل بیت، انتہائی واجب الاحترام، جن کی شاعری کا میں ذاتی طور پر بے حد معترف ہوں، عزت مآب سردار صفدر کربلائی صاحب بکھر بارگاہ آل محمد میں حاضری دیں گے، اور ان کے بعد کافی سارے ذاکرین، یہ مجلس کافی دیر تک اور 6:30 بجے تقی عباس خان قیامت، جی، انہاں توں بعد جی صفدر عباس بلوچ صاحب ہمارے برادر محترم ذاکر شرعی بیان، وہ بیان کریں گے۔ بر محمد و آل محمد صلوات۔